ناري پٺاڻ، هاء هاء، سهڻي جوڙي، سهڻو مقابلو، پهلوان ويهو، پهلوان پاڻ ويهو، پاڻ ويهو، واهه واهه، مقابلو سخت آهي، وڏي زوري آهي مهار جي، پٺاڻ بچو ٿو. مقابلو سخت، هاء هاء. ماري لالو آ، وري ڦيريو وڃي ٺڪا ڪڍايو آ، هاء هاء، نعرهء موت، خدا جي. حاضر سر، حاضر سر، تون ويهي پنهنجو ڪم ڪر، هوشياري ڪر، ٻانهن لوڏي گهم دشمن سڙن. پهلوان فدا حسين مقابلي ۾ مهاڻا دوستو. ڀلو مقابلو آ، وڏي زوري مارجي آ، بچي پٺاڻ ٿو، وڏي زوري آ مارجي، مقابلو سخت آهي، واه واه، واه لالا واه، واه مهر واه، وڏو مقابلو، تاڙي اچي، هي هي، زنده لاش ڪاٽي گهران متان حرام ٿي وڃي، هٿ مٿي ڪري نعرو اچي. نعري حيدري! ائين نه هڪڙو منٽ جيڪي لال غلام حسين جا پرستار آهيو هٿ مٿي ڪري. راڙيوا فدا حسين پٺاڻ جيڪو هن ٽائيم اسان جو پاڪستان ليول جو رستو به ان جو شاگرد آ منٺار بگٽي جو ان جو مقابلو هلي پيو مار سان. خدا جو قسم مار به پنهنجا خوش آهن الله ڪري اهو جو ڪري هاي وڻي نه ٿو نه ڪنهن کي گهر گهڙي ڦشي ٿو ڪري گهڻي هل ڀلا جي قوم ڪاون کي پهريون هوشياري حسنين وڙهي ڏيکار ٻچا اسان تون اسان جو شاگرد آ وري هچر جھٽ وڻ اهڙو جيئن وڻ کي به ڪري وجھي. مهربانيون ڀاء دلبر مار صاحب 500 روپيا انعام مهربانيون مار صاحب جو دلبر فقير مار اسان جو ڀلو دوست آ. نوجوان دوست واه واه ڇوٽو آهي واه فدا حسين واه واه مهر واه واه پٺاڻ واه هو ڏسو هو ڏسو وڃ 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 تاڙي اچي. مرچ جو قسم وڌو اٿم. ادا اواڻ توکي ڇا ٿيو آ رڳو ٿڌو لڳو پيو آ لٽالا. تون هيڏي سڄي پهلوان بلبل سنڌ لاٽ ديوان جو پٽ آن، رڳو هي ڪئي ويٺو آهين ڪر. الاء ڪندو تنهنجي طبيعت صحيح ٿي وڃي، لٽ الاء هيڏو اعلان ٿيو آ. شريف، هاڻي الله ڏتي ته پٽ آهين. اعلان ٿيندا الله ڏتا پوئيندا، ملهه وچ جي ڦٽڪار هوندي. ملهه مارڻ چڙهڻ خدا the هٿ وچ هي، ڪنهن عوام the هٿ وچ ڪونهي. قسم تي پيو the اٿي ڪپڙي لا. اٿي بسم الله ڪر. واه پٺاڻ واه، واه مهر واه. وڏي زور يا مهر جي پٺاڻ بچي ٿو. ها لالا ڏيکار ڪي پستا بادام يا نسوار ڪڍي ڏين جي. واه واه تاڙي اچي. سڄي کڙ به نڪري پئي، بوء به نڪري ويو. قسم ٿو مولا مشڪل ڪشا جو هٿ مٿي ڪري تاڙي وڄايو لالي جي لاء. لالو جهڙو پهلوان آ، جهڙي پهلوان جو ڀاء اهڙو انعام ڏيو ۽ جهڙي پهلوان جو. ابا صدر صاحب مل ڏي خيال هجي پٺاڻ واري ڏي. واھ ڪليري ۽ شيخ ڪليري شيخ مولو بخش ڪليري پهلوان طالب حسين شيخ مقابلو سخت ڀلي جوڙي ڀلا پهلوان تاڙي اچي واڙي ڪليري واه واه مولا بخش واه. اچي ٿو رات ڏينهن توکي مکڻ ماکيون کارايون آهن ته غيرت ذري ڏيکار. ها ناهي ڇڏڻو. تاڙي اچي واڙي ڪليري واه واه مولا بخش واه دوستو ڪليري جي تاڙي وڄايو. ڀلي جوڙي ٻئي جوڙ جي. هاء هاء اهو خاص ڪيلي آ جيڪو رجب رامي کي ماري آيو آ. جنهن جو هن ٽائيم مقابلو هلي پيو پهلوان لالا غلام حسين پٺاڻ سان. حاضر حاضر سر حاضر سر ان کان پوء ان کان پوء. مهربانو سيد امجد شاهه بادشاهه جو لکين سام سهڻو سيد. پهلوان پٺاڻ ۽ خاصخيلي. خيال حسين ٻاهر مٿان هوا نڪري وڃي. واه واه ڀلي جوڙي ڀلو مقابلو هٿ نه ٿي گا. پهلوان لالا غلام حسين حفيظ خاصخيلي هاء هاء رڳو مرڻ جون ڌمڪيون آهن حاجي ٻڌ لالا وڏي زوري خاصخيلي جي دوستو وڏا وارا خاصخيلي جا لالو بچو ٿو مقابلو سخت آهي سائو جي اسپيڊ هاء هاء نه بابا ڪوئي به هو گرو ٽپ نه کائي بل گڏا واھ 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 واھ. اي سر تنهنجو فيصلو به هوندو. واھ واھ لالو ئي خاصخيلي مقابلو سخت آهي لالو ئي خاصخيلي واھ واھ بلي جوڙيا وڏي زوري خاصخيلي جي گهمائي ٿو خاصخيلي. بچي ٿو لالو دوستو واه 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 نه نه حق ملگڙا نه هو ڏسو هو ڏسو هو ڏسو هن جو آپريشن ٿيل آ تازو وري نانگي جي ايڏي سڄي خاصخيلي جي. لکمير مار صاحب جو پنهنجي طرفان انعام. لکمير مار صاحب جو شڪر گذار آهيان. پهلوان لالا غلام حسين. خاصخيلي ميدان ۾ مل پهرين مقابلو سخت آهي سهڻي جوڙي دوستو سهڻو مقابلو آ مهربانيون احسان خان گهوٽي صاحب جو سڀن دوستن جا شڪر گذار آهيو واه واه زوري خاصخيلي جي وڏي زوري خاصخيلي جي جاٺا خاصخيلي جا لالو بچي ٿو مقابلو سخت آهي واه واه. واه واه تاڙيون تي نعري حيدري. هڪڙو منٽ حاجي حاجي صاحب اچي پيو حاجي ڌڻي بخش لالي کي انعام ڏيڻ جي لاء جيڪي لالي جا پرستار آهيو هٿ مٿي ڪري تاڙي وڄايو. توهان کي قسم آ انور سائين جو مهرباني ڪري ايترو انعام ڏيو لالي کي. جهڙو لالو پهلوان آ. مهربانيون حاجي ڌڻي بخش ڪمار صاحب جون نوٽن جي ورکا لالي جي مٿئون. مهربانيون فوجي اعجاز منگي صاحب جون نوٽن جي ورکا لالي جي مٿئون. واه فوجي صاحب واه. باقاعده انعام ڏيو لالي کي هٿ ٻڌ ڪري تاڙيون وڄايو. خدا جي قسم. ٻيا به دوست ويٺا آهن مان سڀني کي چوندم ته بل رکو الله وسايا تون پنهنجي سنگت سان ڳالهاء هيڏي آ صدر تون آ صدر تون ڏٻرو ٿي ويو آهين جيڪر الائي ڇو يار. ديدار جمالي اچي ٿو ٻائين ۾. ديدار وري ٻائين ۾ هتي. ادا لالي تي بل ضرور ٿئي لالو سهڻو پهلوان آ پري کان آيو آ مقابلي ۾ خاصخيلي آ. واه واه ڀلو پهلوان ڀلي جوڙي بهترين جوڙي دوستو. واه واه. ديسي گيهه ۾ تيار ٿيل مٺائي. ها ياري هاڻي ختم آ هر شي ختم آ حاجي صاحب ٿي آيو آ. حاجي نور محمد هتار جون مهربانيون لکين سان اسان جو ببر شير سيٺ. واه واه لالا اي پهلوان هاء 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 واه واه خدا بچايو خاصخيلي کي واه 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 پٺاڻ واه واه جمالي واه ڀلي جوڙي سهڻو مقابلو واه واه وڏي زوري خاصخيلي جي بچي پٺاڻ ٿو واه واه واڙي پٺاڻ واه واه خاصخيلي واه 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 تاڙي اچي. او خاصخيلي حسابي چڪر اٿئي ڇا؟ بيهه هڪڙو منٽ بريڪ به هڻ. ادا ڳالهه ٻڌو ميلو ڪير. پوليس آفيسر جون مهربانيون ميلي تي باقاعده ڪنٽرول. اچي مرتضيٰ مهر انعام وٺي ٿو هڪڙو منٽ. مرتضيٰ جو قدر ڪيو دوستو انعام ڏيو. پهلوان لالا غلام حسين خاصخيلي حفيظ ڀلي جوڙي آ. هاء هاء نه بابا. ڪنهن جي به مل نه آهي، ڪوئي به زور نه لائي. مل گڏا سوتاڙي وڙايو مل گڏ. ميدو بل جو اعلان ڪرائي. لالا غلام حسين پهلوان آفتاب مهتاب اسان جا ڀاء آهن پيارا دوست آهن مهتا صاحب انهن جون مهربانيون. ابا ڇوڪرا پوئتي زور ڏيو اڳتي زور نه ڏيو. گهمائي پيو پهلوان خاص ڪيلي جي وڏي زوري آ لالو بچي ٿو. هاء هاء واڙي لالا واه واه لالا واه هٿ مٿي ڪري نعرو اچي نعرو حيدري. هاڻي جيڪو ميلو ڀڃيندو ان کي مولا مشڪل ڪشا انڌو ڪندو. ويهي رهو پنهنجي جڳهه تي جنهن کي وڃڻو آ ته وڃو ٻارو. ادا ڳالهه ٻڌائڻ خاصخيلي وي. ادا لالي لاء سڀ تاڙي وڄايو ته ڀلين جي ڪوئي سڙي. هاڻي وڃي ويهه هاڻي بابر جمالي شعيب چاچڙ. اجي عرفان چاچڙ ميدان ۾ ديدار جمالي. هي ٻئي ڀلا پهلوان خدا جي قسم توهان کي ڀٽائي قلندر تي نظر ٿا آئون ٿا شعيب چاچڙ بابر جمالي ٻئي نوجوان سهڻا. لالي کي ايترو انعام ڏيو جهڙي مل ٿي آ. لالو توهان جو مهمان آ. دوستن جون مهربانيون. هٿ کڙا ٿي ويا. قدر ڪيو لالي جو. پهلوان شعيب چاچڙ، بابر جمالي، ڀلي جوڙي ٻئي جوڙ جي. ڀلا پهلوان مل پهرين مقابلو سخت آهي. ٻئي واڍي پهلوان چاچڙ چاچڙ آ جمالي جمالي آ دوستو. ٻئي سهڻا پهلوان چاچڙ ۽ جمالي. چاچڙ ۽ جمالي. بروهي آ پيو پٽ ڪيئن ٿيا پاڻ ۾. چاچو ڀاٽيو آ. پهلوان جمالي ۽ چاچڙ دوستو. جاٺو جمالي جو آ. وري وارا چاچڙ جا آهن مقابلو سخت آهي. وري زوري آ چاچڙ جي. وڏو مقابلو جمالي بچي ٿو. وري وارا جمالي جا. واه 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 جمالي واه واڙي چاچڙ واه. مقابلو سخت آهي ٻئي ڀلا پهلوان نوجوان پهلوان ايواٽي پهلوان واه واه تاڙي اچي هي جمالي. مهرباني دوستن جو لالي جو باقاعده قدر ڪيو لالو مهمان آ سڀ انعام ڏيو لالي کي. پهلوان شعيب چاچڙ بابر جمالي وڏا وارا زوري چاچڙ جي جمالي بچو ٿو دوستو واه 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 ڀلي جوڙي آ وري جاٺا جمالي جا. هاء هاء تاڙي اچي رواز نه ڪيو خدا جي قسم. ٺوٺ جان واه واه. پهلوان حاجي ثناء الله پل مزمل مغيري. مزمل مغيري دوستو. حاجي ثناء الله پل وڃ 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 حاجي صاحب جهيڙو ڪرڻ آيو آهيان ملاکڙو وڙهڻ آيو آهيان. لالا فدا حسين کي ايترو انعام ڏيو جهڙو پهلوان آ ڪاٿي سانگهڙ ڪاٿي شاهپور مهرباني توهان جي مهرباني باقاعده انعام ڏيو. واه واه مزمل موگيري حاجي صاحب. دوستو هاڻي لال شاهه جي جهولي ٿيندي فقير ٻئي کي گهرائڻ پا فقير سائين اچ جيڪي لال شاهه جي ميلي تي راضي آهيو هٿ مٿي ڪري تاڙي وڄايو هاڻي جهولي تان اچي ٿي جهولي ۾ سڀ دوست ڏيو هي درگاهه جي جهولي تي مل ڪڍيا حاجي صاحب مل ڪڍيا حاجي صاحب هو ڏسو. ادا مل گڏا دوستو قتل ٿيو پٺاڻ جو فدا حسين کي باقي دا انعام ڏيو تامل جو امير بخش مزو مبوگي حاجي صاحب مل پهرين مقابلو سخت آهي واه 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 مغيري واه واه حاجي صاحب واه واه مغيري واه واه حاجي صاحب واه وڏي ڪاريگري آ مغيري جي تاڙي اچي وري ڏسو واه واه ماري مغيري حال صحيح آ هڪڙو منٽ جيڪو قرآني هيو خدا جي قسم ان کي قرآن لوڙايو ماکي قرآني چئي پيو هٿ وڄايو تاڙي وڄايو مغيري جي لاء. ۽ سڀ قدر ڪيو توهان جي مهرباني مرزومل مغيري پهلوان حاجي ثناء الله ڦل وڏي جوڙي سلطان ڪيسا هي تون پرويز اچ نه ابا مان سڏي سڏي ٿڪو آهيان. مولا بخش ڪليري واڙي منگي وا. واڙي وا واڙي وا واڙي وا خاص لکيو ٿو مونکي دوست وڏا انعام ٿا ڏين چي واھ جو ڪريو آ تون واھ واھ زوري حاجي صاحب جي مقابلو سخت آهي مغيري بچي ٿو مهربانيون مير بخش ڪمار جو انعام شعيب کي انعام ڏيو چاچڙ کي شعيب جو قدر ڪيو شعيب چاچڙ کي انعام ڏيو واڙي مغيري واه واه حاجي صاحب واه جيئن ڪل حاجي ڪئي هونء ٿي حاجي ساڄ هو ڏسو وري ٻيو اچي ويو جھيڙي ۾ هل بابا تاڙي اچي. واه مغيري واه مغيري جي لاء هٿ مٿي ڪري تاڙي وڄايو. مغيري جي مولا جان ڇڏئي آ خدا جي قسم ڪل وڏا ڌماڪا ڏنا ها حاجي صاحب ۽ مغيري کي ايترو انعام ڏيو جهڙي مل ٿي آ. اوستا ثنا الله ڪري پئه نه خير سان مان مٺائي ورهائيندم ٻي سئي جي ادا مغيري جو قدر ڪيو ٻي. ڪو ناهي ٻيو تان ٽيڪيون ويٺيون آهيو. بابا مل ڏسڻ ڪراڙين جو حق ڪونهي يا مل ڏسڻ. هو ڏسو هو ڏسو هاء هاء وري ڇا ٿيو حاجي کي. واه بابا صحيح آ. تاڙي اچي اڃا ڪسر رهندي اها به نڪري وئي. مل ۾ مزو آيو ته هٿ مٿي ڪري تاڙي وڄايو مغيري جي ايترو انعام ڏيو جهڙو پروانه جهڙيون ملان ٿيون. واڙي واه اعجاز منگي صاحب 50 رپيا انعام. پٺاڻ جي ميدان ۾ هٿ مٿي ڪري تاڙي وڄائي ڇڏيو حفيظ خاصخيلي ڀلي جوڙي ڀلو مقابلو. ٽپي جو ٽپي جو ٽپي جو آ باظفر باظفر منگي جون مهربانيون عبدالجبار منگي صاحب جون مهربانيون دلبر فقير جون مهربانيون هوڏو امير بخش مهار ۽ ٽيڪٽر مقابلو سخت آهي. وي ابا وي وي نه نه ته آ پري ٿي پري ٿي. واڙي واه تاڙي اچي واڙي مهر واه هٿ مٿي ڪري تاڙي وڄايو مهر تان جي لاء. ون ڇا جو فورن فورن پهلوان مهر ۽ ٽيڪٽر مهر هن پاسي آ هي وڏي بلا ٽيڪٽر واه واه مقابلو سخت آهي دوستو بابر جمالي پهلوان شعيب چاچڙ تاڙي اچي واڙي مهر واه ٽيڪٽر جي پٺي ۾ جيت وجهي ڇڏيا مهر هٿ مٿي ڪري تاڙي وڄايو. هو ڏسو هو ڇا آهي هو ان کي ڇا ٿيو تاڙي اچي واڙي مهر واه واه مهر واه پرائي جهيڙي ۾ تون به مارجي وئين واه اوڏو ڪهڙو ڪم آهي بگٽي صاحب وچ ۾ اچي وئين. هي معصوم آ. تاڙي اچي. واڙي ٽيڪٽر واهه. مرزا مار هوشياري ڪر، هي ماڻهن جو ميلو آ ۽ ڪافي ميترا به آهن، 200 ڀلا بلا مان نثار مار جو هو ڏسو، هو ڏسو هي حالت ڏسو، وارن ۾ هٿين مڇن ۾ هٿين، واهه واهه تاڙي اچي. هائڙي هائي سمجھ رڍ دسي آ مار. سڀ تاڙي وڄايو مار جي لاء. مار کي سڀ انعام ڏيو. دوستن جون مهربانيون. مدد ڪري تاڙي وڄايو. هي سيد آ ان جو باقاعده قدر ڪيو. پهلوان مرتضيٰ مهر، علي نواز ميتلو، جنهن جو جنهن جوڙي تي 200 بل آ، ڀاء نثار احمد مهر جو. سيد جو باقاعده قدر ڪيو. دوستن جون مهربانيون. واه واه فوجي اعجاز منگي صاحب جيڪو انعام ڏي پيو لالا غلام حسين کي. غلام حسين منگي جون مهربانيون. واڙي منگي واه. تان کي اعلان جھٽ جھٽ مان ڪيان ٿو پنهنجي هوشياري ڪري بيهو نه مان ڇا ڪيان. دوستو خاص ڪيلي ماريو هن جوڙي مان لالا غلام حسين ۽ خاص ڪيلي مان اگر خاص ڪيلي ڪامياب ٿيو ته فدا حسين پٺاڻ وڙهندو جو پلوان لالا غلام حسين ڪامياب ٿيو ته چاچڙ مقابلو ڪندو ارشد عرفان واڙي مار وا تاڙي وڄايو مار جي لاء واه مرتضيٰ واه مرتضيٰ. پهلوان سيد ۽ ڪوش دوستو مقابلو سخت اچي حاجي صاحب لا اچ اٿي حاجي اٿي آ. واه جي حاجي صاحب ڏاڍي خيال اٿس اچو سر ميدان ۾ اچو سائين. پهلوان سيد ۽ ڪوش دوستو مقابلو سخت. ڀليون جوڙيون ڀلا پيو جيڪو باقاعده سڄي ميلي جي رڪارڊنگ ڪري پيو مهربانيون بلاڻي صاحب جو لالي کي انعام سڀ ڏيو مهرباني دوستن جي. هٿ مٿي ڪري سلام ڪري لالو تان جو مهمان آ پهلوان ڪوش ۽ سيد ڀلي جوڙي. اچي امير بخش مهر ٽيڪٽر واه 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 سيد واه واه ڪوش واه واه سيد واه واه ڪوش واه واه سيد واه تاڙي اچي واري سيد واه هي عبدالسلام ڪوش تان ٻڌو حاڪم ڪوش جي علائقي جو آ ان جو شاگرد آ ان کي سيد ڀلي مل ماري آ سڀ سيد جي لاء تاڙي وڄايو. ۽ سڀ انعام ڏيو سيد کي مهرباني دوستن جي. ادا ان ملاح جي لاء سڀ تاڙي وڄايو ملاح کي به سڀ انعام ڏيو پهرين مل تي ملاح کي انعام نه مليو آ مهرباني ڪري سڀ انعام ڏيو. هاڻي مغيري ۽ ملاح مقابلو ڪندا پهلوان سيد ۽ ڪوش واه واه سيد ۽ ڪوش. مقابلو سخت آهي ڀلا پلوان واه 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 سيد واه واه ڪوش واه ڀلي جوڙي آ ڀلو مقابلو آ تاڙي اچي ٿيندو. واه واه مهربانيون پلوان سيد ۽ ڪوش. مقابلو سخت آهي. سيد ۽ ڪوش دوستو ڀلي جوڙي آ ڀلا پهلوان ڀلو مقابلو واه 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 پهلوان واه واه پهلوان واه واه ڪوش واه واه سيد واه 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 ڀلي جوڙي آ. ڀلو مقابلو دوستو تاڙي اچي واڙي سيد وا سيد جي لاء هٿ مٿي ڪري تاڙي وڄايو. اڳ ههڙا قرآني ته کوڙ، ڪڏهن تنهنجي تي پڻهين جي لئي هئي. ڪهڙي. اڄ سلطان اعواڻ ان جو جوڙيوال سلطان اعواڻ جوڙيوال. پهلوان خادم ملاح ڪاشف مڱڻهار دوستو. مقابلو سخت آهي ڀلا پهلوان ڀليون جوڙيون ميدان ۾ انعام باقاعده ڏيو لالي کي ڏيو بابر جمالي کي ڏيو. واه واه هو چاچو ۽ ڀاٽيو پرين پاسي. تاڙي اچي واري ملاح واه. هٿ مٿي ڪري تاڙي وڄايو. هي نواب شاهه ضلعي جو ملاح آهي ڀلو پهلوان آ سڀ ڪو. وڙهيائي استاد شمن وڙهيس چاچر ڪوئي ڪي به تعريف دا محتاج نه اٿي آڙي انعام گهن ڪي رسول تيڏي منهن تي ڪون پوندا پئي. کي سڀ انعام ڏيو. عرفان چاچڙ تمام سهڻو ايوارڊي پهلوان آ. دوستو هڪڙو منٽ چاچڙن پهلوان وڏن جي حق ۾ تاڙي ته وڄايو تاڙي ته وڄايو هي انهن جو ٻچو آ انو ٻچو بنيادي ٻچو آ جنهن کي خدا ڏنو 10 رپيا ڪا وڏي حيثيت ڪانهي ته 20 رپيا 50 رپيا ڪا وڏي حيثيت ڪونهي چانهه جو ڪوپ به ڪونه ٿو ملي. واه واه خادم ملاح ۽ مڱڻهار. هاء هاء واڙي ملاح واه. اچي هاڻي مرتضيٰ. سائين سجاد شاهه جو جوڙيوال. سجاد شاهه جو جوڙيوال. رحمان ڪوش صحيح آ. چاچڙ جمالي ڀلا پهلوان ٻئي. ڀلي جوڙي لالي جي پارت تو جمالي جي پارت تو ملاح جي پارت تو. اڄ ملاح ائين گهمي ٿو جيئن ٿي ڦاٽڪ تي گهمي. واه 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 جمالي واه واه چاچڙ واه نرڙي شاهزيب منگي جون مهربانيون. اسان جو ڀاڻيجو آ ننڍڙو شاهزيب منگي صاحب. واه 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 جمالي واه واه چاچڙ واه. هاء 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 تاڙي اچو جمالي جي. جمالي دوستو ادا پويون ڀلا تان کي ڇا آهي ڀلا پويون ڪو ڪجهه ڪري ڪو دو پئي تو سو زور ڏيو يار. دودا پهلوان چاچڙ ۽ جمالي چاچڙ ۽ جمالي مقابلو سخت ڀلي جوڙي ڀلو مقابلو چاچڙ چاچڙ آ جمالي جمالي آ ٻئي ڀلا پهلوان آهن ڀلو مقابلو حاجي گم واه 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 چاچڙ واه واه جمالي واه تاڙي اچي لاؤڊ سڄا بند ٿي ويا آهن لاؤڊن کان ٿورو پوئتي ٿيو يار ويهي رهو تان کي ڪهڙا قسم جو ڀلا ڇو زور ڏنو ٿو اڳتي اچي ٿو لالو اچي ٿو عرفان چاچڙ بابر ديدار جمالي واه واه مقابلو سخت ڀلي جوڙي ڀلا پهلوان واه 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 جو مزو ٻئي سهڻا پهلوان هاء هاء چاچڙ جي تاڙي هٿ مٿي ڪري ٻڌايو هي بنيادي ٻچو آ سهڻو پهلوان آ عرفان چاچڙ.